زلاقي معبالة زلاقي معبالة مالت نايلومي زدلي تسقاتاتن عقمتاتن بأجبابن بتنقل بمتقام ندليتات نزمت ولدو كي حسين كي باخنن دليتاتهم أب حدقا بزي التمنقدي بزي حزرت نختقاملو محسابن متقبارن مالتيو زلاقي معبالة سلسة صفحتات سحازة لخوينو قداماي أكبابياوي كالاي قطباوي سالساي محبراوي شنخات زمالة مالتيو كبابياوي كبهالن كله عقابة تفطرون أكبابياوي فريامنتن مريتن بحرن تسقاتاتون تحستون بزي بحقوقن بزي برسن منقدي بتقام قطباوي شنخاتو دما ننوي حزت أمته قطباوي حويتن معبالن كمون معروي مقرحن تسقاتات معبول معروين عقمسب مهلاو كون كله محبراوي كفالو دما بصفوفن قنعن حزباوي محدرا متئمانن رقاتن قسارتن زلو نابرا سلامن معبالن سفنو نابرا مس حزبي مس كبابي زوباتات حاجرات احغراوي متحبار زلو اكايدا مهلاو مالتيو نزي اجندا عسرا سلاسة مالت سمع زلاقي معبالن علاماتاتن نخبتصح نوح جزي أخيباتاتن وعلاتاتن كمستقبرن كاب شعن شعاتميتن سوسانات حيزو دما ترقم زلاقي معبالة أب حسابن علامان كمز جمرة صحفاتن مرمراتن ودحرات هاقرات يرقاقتو نقابنت شعن شعاتميتن سوسان كلتن سايلنت سبرينغ زفلت مصحف ناي راشل كارسون بزعبا حدقنيا كأمات كم ديديت نبوزحات عواف كم زغزفن أب شحن شعاتميتن 7 عامة مرت أمريكاوي سنتر نفلما جيزي معالت مريت Earth Day نتسقاتات مريت نخذكرن أب قمت كأتون استجمره أب شحن شعاتميتن 7 كلتن كلب أوف روم عالم لخاوي متأخب مهوراتن دبلوماسياتاتن سرحتنياتات إندسترين ذحازة بزعبا limits to grows درت نمعبالة صاب عبيتن قطبان معباي قطر حزبن نسو زسعبو مقداب صقاتات وي مبزح بكلاتات ناب فصم طفات كيسعب زتنقق صبصابي دما نيرو شعاتميتن 83 عامة مرت عالم لخاوي كوميشن كبابن معبالن قبر ملسنة زعابي زمتسن قفيتا كبابياوي منكسقاس زقلت وسانتات كبابياوي وسانة زحازي نيرو أب شحن شعاتميتن 92 أب برازيل ريو دي جانيرو بزعبا كبابن معبالن عبي أخيبا بودو حورات هاقراس تودبن نيرو أبز أخيبازي وكلتي 272 هاجرات 216 مرحلة هاجرات 8 شح لوخات وكلتي 9 شح كاب معكنا زينا 3 شح ودبات زحازة أخيباي نيرو كلتا شح عامة مرت ميلينيوم تباهيل زفلت علامو دما أب كلتا شحن 15 زفتسمو علاماتات كم دخنت علم بفرق يخودل كلهم هتصانات قداماي درجة كمهارو جمرو معرنت دك انسيون دك تبعتيون معباي موت عشلاتن هتصاناتن منكاي طعنا حراساتن هتصاناتن ممحياش لبدا حمام HIV AIDS دو مبال زلاقي معبالة موحاس بزعبا حاجزاتن علاقاتاتن مس مشارك تخونكا موساخ زبلو يركبوهم أب كلتا شحن كلتن أب كتما جوهانسبرغ دو أفريقيا بزعبا ماياوي كفالاتن بكفاف عساتاتن زتي خوينو كابون دحار بزعبا زلاقي معبالة زحازة 3 صفحتات أكبابياوي قطباون محبراون كزربلون كسرحالون جمرة أب كلتا شحن 10 دحري 10 عمت وعل ريو دي جانيرو استفتسمي عبي وعلا خوينو أهجراوي علامات ناي ميلينم نختكوز جمرة مسرحيو علامات ميلينيوم أب كلتا شحن 15 مستبصحة أب زغطل عمتات نزتقبرو علامات حزيو تداليو نسو دما 17 علامات 169 نؤس علامات أب كلتا شحن 30
ዓመተ ምህረት ንኽፍጸም ድማ ሃገራት ተሰማሚዐን እዚ ዕላማ እዚ Sustainable Development Goals ዘላቒ ምዕባለ ዕላማታት ዝሓዘ ብ-SDG ኣሕጽሮተ ቃል ዝፍለጥ ኮይኑ ንስዕብ ዕላማታት ሒዙ ድማ ኣብ ምትግባር ዝፍጸም ዘሎ ዓብዪ ዓለም ለኻዊ ዕላማ እዩ ምእላይ ድኽነት ምእላይ ጥሜት ጥዕና ምውሓስ ማዕርነት ተሳታፍነት ትምህርቲ ማዕርነት ደቂ ኣንስትዮ ጽሩይ ማይን ዓይኒ ምድርን ምህላው ጸዓትን መብራህትን ምርግጋጽ ዝጥርንፍን ዘማእክልን ስራሕ ምህላው ንኹሉ ዝሰማዕን ዘእንግድን ትሕቲ ቅርጺ ምህላው ማዕርነት ደቂ ሰባትን መሰልቶምን ክሕሎ ከተማታት መንበሪ ኣባይትን ንኹሉ ዘማእክልን ውሑስን ጽፉፍን ክኸውን ውሑስ ዝኾነ ኣጠቓቕማን ኣፍራይነትን ክህሉ ንክሊማዊ ለውጢ ዝጎዱ ነገራት ምቅላሶም ምዕቃብን ምምዝማዝን ባሕርን ፍርያት ባሕርን ምዕቃብን ምክልኻልን ባህርያዊ ጸጋታት መሬት ከይብረዝን ፍጥረታት ምዕቃብን ሰላምን ውሕስነትን ሕብረተሰብ ምዕቃብን ምሕላውን ምትሕባርን ምትሕጋዝን ምስ መሻርክትን መሳርሕትን ውድባትን ሃገራትን ምህላው እቶም ቀንዲ ኣርባዕተ ዓበይቲ ዕላማታት ናይ ዘላቕ ምዕባለ ማለት ኣጀንዳ 2030 ቀዳማይ ሕሱም ድኽነት ምእላይ ካልኣይ ማዕርነት ደቂ ሰባት ምምዕርራይ ሳልሳይ ሰላምን ፍትሕን ምስፋን ራብዓይ ክሊማዊ ቀውሲ ፍታሕ ምንዳይ እዮም ንስኻ ከም ውልቀ ሰብ ንድሕነት ከባቢኻን ጥዕናኻን ክትገብሮ ዘለካ ነገራት ኣተሓሕዛን ኣተኣላልያን ጓሓፍ ብግቡእ ምፍላጥን ምትግባርን ኣጠቓቕማ ምንጭን ሃብትን ጸጋን ዛ መሬት ብግቡእ ምጥቃም ማለት ከለካ ኣብ ርእሲ ዘይምሕሻሽ ኣከባቢ ዘይጓድኡ ፍርያት ጸጋታት ጸዓት ከም ማይ ንፋስ ትሕተባይታዊ ፀሓያዊ ጸዓት ምጥቃም ዘለካ ነገራት ካብ ምድርባይ ወይ ምጽፍጻፍ ንኻልኦት ሰባት ክጥቀሙሉ መሃብ እዚ ንምግብን ክዳውንትን ካልእ ንብረታትን ክኸውን ይኽእል ጽሬት ቤትካን ከባቢኻን ምሕላው ቀመማት ዝሓዘ ነገራት ንመጻረይን ንመስርሕ ምግብን ንጥቀመሎም ነገራት ብግቡእ ምፍላጥን ምጥቃምን መጓዓዝያ ብነዳዲ ኣልቦ ወይ ናይ ህዝባዊ መጓዓዝያ ክትጥቀም ምሕራይን ምትግባርን መጻኢ ዕድላትን ብድሆታትን ዘላቒ ምዕባለ መድሃኒታዊ ሸነኻት ንብዙሓት ሕማማት ክፍውሱን ክከላኸሉን ዝኽእሉ መድሃኒት ናይ ምፍራይ ክእለትን ብቕዓትን ከም ዘሎን ግን ንጸረ ነፍሳት ዝጻወሩ ባክቴርያን ካልኦት ተሰከምትን ኣመሓላለፍትን ሕማማት ምምዕባል ስክፍታ ከም ዘሎ ሕማም ካንሰርን ንሱ ዘስዕቦም ረኽስታት ኣካላትን ዓብዪ ብድሆ ኮይኑ ከም ዘሎ ከባቢያዊ ብከላ ዘስዕቦ ክሊማዊ ምቅያር እቲ ኣዝዩ ዘስግእን ዘፍርሕን ኩነታት በፂሑ ከም ዘሎን ብዝሒ ህዝቢ ዓለም እናወሰኸ ብምኻዱን ንጸጋታትን ከም ዝጫረቶን ብክላታት ከም ዘዕብዮን ብኡ መሰረት ቁጠባ ዓለም ከም ዝሃሲ ብኡ መሰረት እውን መሰረታዊ ጸገማት ምስ ዝበዝሑ ማሕበራዊ ሽግራት ከም ገበናትን ዓመፅን ከም ዝዛይድ ካልእ ምስ ምዕባለታትን ቴክኖሎጂካዊ ምርቓቕ ዘምጽኦ ጥዕናዊ ጉድኣት ከም ሓደገኛ ቀመማትን ጨረርታን ንህይወት ደቂ ሰባት ዘስግኡ ኮይኖም ኣለዉ እሞ እዝን ዕዘቦን ንሰምዖን ዘለና ኩነታት ዓለም
ኩናት ኣብ መንጎ ሃገራት ዕግርግርን ዘይቅሳነትን ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ኣብ ካልኦት ሃገራት እናኣተኻ ዝግበር ግርጭት ብግብትናን ብዘይ ጸጋታትካ ናብ ሃገራት ዕግርግር ብምእታው ዝግበር ዝርፍያ ጸጋታት ነዚ ናይ ውድብ ሕብራት ሃገራት እማሜ ኣጀንዳ ዘላቒ ምዕባለ 2030 ክብጽሕ ይኽእል ዶ ይኸውን?